فونن جا ٽڙڪا لڳا پيا ٿي، خير ته آهي، ڇا مسئلو آهي توسان؟ ته هيترو عرصو توکي ٿيو آ، اهي ڪم به تون نٿو ڪري سگهين، رڳو معنيٰ اٽي تي چٽي آ تون. اهي ننڍن ننڍن ڪمن جي لاء مون ڏي فون نه ڪندو ڪر. ڪر وڃ اهو ڪم خير سان وڃي. مان سڀاڻي رات وڃان ٿو. ها ها وڃان ٿو پيو، ٽڪيٽ ڪٽرائي ڇڏي آهي، وڃان ٿو، ٻوڏ ٿي اچي هتي، بند بند ٻڌندا پاڻ اهي ڳوٺاڻا. برساتيون لڳيون پيون، مان وڃان ٿو. ها ٺيڪ آ هل بند ڪر. بند ڪر بند ڪر هل. آمدار! هن ٻه ٽن ڳوٺاڻن کي هٿ ڪر وٺي ان بند بند ٻڌراء يا ٻوڏ ٿي اچي برسات ٿي اچي شاباش شاباش وڃ هل پٽ. ها وڃ وڃ هل. ادا اهي جيڪي ٻنيون ڏسين ٿو نه سڀ اهي رئيس جون سڀ اسان جي انڊر ۾. معنيٰ اسان جو نه دنيا سڄي. ها بابا سڀ اسان جون. اڙي ته ڪاڏي تان جو. سائين رئيس جمعي خان موڪليو آ چي ٻني ۾ مال ٿو چري ني. هلو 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 مال ٻڌو هلو هلو جلدي ڪيو هلو هلو هلو. اڙي تون ڪيڏانهن ڪاڏي ٿو وڃين. سائين مان الله جو ماڻهو آهيان سائين. الله جو ماڻهو اسان الله جا ماڻهو نه اسان چور آهيون. هل ڳوٺ ٿو ٻڏي بند ٻڌڻو آ هل ڀيڻا. الله سائين مون کي اڄ خبر پئي تنهنجي هن زمين تي رئيس جي ماڻهن ۾ ۽ الله جي ماڻهن ۾ ڪيڏو فرق آ. اڙي هاڻي هل هل هل.